ماشاءاللہ کہ اساں عید نماز ہݨ پڑھ گھدی ہے تے اساں ہݨ واپسی ڄلدے پئے۔ تہاکوں پتہ ہے کہ اے میݙا دوست ہے، کٹھے سکول پڑھدے ہاسے، ایویں سئیں؟ آہدے ایویں ہن۔ شکر ہے، آہدے تے ہن۔ عید دی خرچی سمجھیں بھرا، اے نہ سمجھیں میری جتی دے پیسے ہن، ٹھیک ہے نا؟ اللہ خیر کرے۔ ٹھیک ہے، اوکے بھائی، ڄلدے پئے۔ اوکے بھرا۔ السلام علیکم دوستو، ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت صحت ٹھیک ہوسی تے امید کریندے ہیں سارے دوست ٹھیک ٹھاک ہوسن تے خیریت نال ہوسن۔ تساں ݙیہدے پئے ساݙا اپݨا یوٹیوب چینل عبداللطیف سرائیکی منڈا ون۔ اڄ اساں ڄلدے پئے ہیں عید نماز پڑھݨ تے عید نماز پڑھدے نال نال تہاکوں وی ݙکھلیندے ہیں تے جئیں جئیں دوستے کوں ݙیکھݨا ہوئے تے آؤ ڄلوں کٹھے نماز پڑھدے ہیں، کیونکہ اڄ ساݙے وݙا ٻہوں خوشی دا ݙینہہ ہے۔ ماشاءاللہ کہ اساں عید نماز ہݨ پڑھ گھدی ہے تے اساں ہݨ واپسی ڄلدے پئے۔ تہاکوں پتہ ہے کہ قربانی کرݨی ہے کہ ڈھیر ڈھیر ساریاں ساݙے دوستیں ساریاں کوں مبارکاں تھی ڳیاں تے ہݨ ساکوں بھالا کیتا ہے کہ قربانی کرݨی، اساں ول تہاکوں او ویڈیو وی نال۔ ساکوں سارا امریش پوری عید ملݨ آیا کھڑے۔ عیداں مبارکاں سیٹھ۔ گراسیا کھڑے۔ کائنا۔ خیر مبارک تے کر۔ آکھ تاں۔ خیر مبارک۔ تیکوں عیداں مبارکاں تھی ڳیاں۔ اے اوہو بندہ ہے آخری جیڑھا گانے آہدے سارے او آکھے چینل دے وچ۔ چاچا میݙا حقے نال بھڑدا پئے۔ باقی تساں ݙیہدے پئے ہو ہر بندہ نماز پڑھ کے لڳا آندے، کیونکہ ول اڳوں قربانی کرݨی ہے، تہاکوں نال نال روایت تہاکوں قربانی دی ویڈیو وی ݙکھلیسی۔ ساکوں ہݨ تک ٹائم ملیا نہیں، اڄ ساکوں عید آلی ݙینہوار عید نماز پڑھ کلو اساں ہݨ جتی گھنݨ ڳئے کھڑے ہیں۔ بھائی ہوݨی دی جتی گھنݨ، میݙی تے ہئی پئی چلو گزارا چلیندی، اساں کہ چلو عید کڈھ ونڄے، اڳتے وت اللہ وارث ہے ٻی گھنسوں۔ تے بھائی ہوݨی دی جتی ول گھندے پئے تے ݙیہدے ہیں بھائی ہوݨی کوں کوئی جتی پسند ہی آندی ہے یا نہ، بھائی ہوݨی حالی پسند تے کریندے کھڑن۔ رفیق بھرا ݙیسیں حالی تاں کوئی جتی پسند آندی ہے نا۔ یار کوئی جتی ایسی ݙکھال۔ وݙی ہے۔ میݙے بھرا دے سائز دی جتی نہیں لبھدی ہݨ۔ اے میݙا دوست ہے، کٹھے سکول پڑھدے ہاسے، ایویں سئیں؟ آہدے ایویں ہن۔ شکر ہے، آہدے تے ہن، منیا تے ہی وی۔ تے آ ڳئے جوان نال عید ملیا ہے۔ تے اڄ کل اے ٻہوں چینج تھی ڳیا۔ ملک کاجل خان اے ساݙی ٹبی دے وچ مشہور ہے، ایویں سئیں؟ آہدے ایویں ہن۔ ہاں، ایویں۔ چھوٹے لائن دی سکول دے وچ ہی آہدے تھئی۔ کوئی ڳالھ کرو آ، آہدا ہے نا یا آہدے نہیں، بس اتھائیں پکا راہویں توں خدا۔ اے بھرا میݙے کوں جتی پسند آ ڳئی، خیر نال ڈبے پیک کر رکھی نے۔ میں او دوست کوں ملدا پیا، میں آکھیا نہ ݙیکھے ویلی، چلو خیر ہے۔ بھرا میݙے کوں آکھے جتی پسند آ ڳئی، خیر نال جوان خرچہ گھندا پئے۔ تے عید دی خرچی سمجھیں بھرا، اے نہ سمجھیں میری جتی دے پیسے ہن، ٹھیک ہے نا؟ اللہ خیر کرے۔ ٹھیک ہے، اوکے بھائی، ڄلدے پئے۔ اوکے بھرا۔ انشاءاللہ زندگی دا ول مہربانی۔